اے بھائی آسان ماشاءاللہ کلیجی کھانے پایا بڑی زبردست ہے بھائی. بالا ماما مشہور بھائی ہوٹل ہے. یہ دیکھو جی تیار کرنے تے کتنا ٹائم لگ وینے جی نہ کو اے جی کلو کے لگے دینا جی گوشت ہوئی جنیا تیاری کرنے پہلو. اچھا السلام علیکم میں محمد راشد تساں دیکھنے پاؤ میرا فیس بک پیج تے یوٹیوب چینل راشد کے ایم ولاگ. آج نہ مزیدار تے چٹ پٹا ولاگ شروع کرن تو پہلو ویڈیو کو لائک تے پیج کو فالو ضرور کر دو تے ہن شروع کرنے آج نہ مزیدار ولاگ. پیارے ویوار آج ہے میلہ کمر مشانی نے اندر بھائی منڈی شریف ہے تے وینے پایا منڈی تے کو بھی ماحول دیکھل ساں تو سارے نال جڑے رہے. ویڈیو کو اینڈ تک ضرور دکھائے. کیسر بھائی سارے نال موجود ہے جانی پہچانی شخصیت ہے کمر مشانی نہیں بھائی. کیسر بھائی تیار ہیں ونجام بھائی؟ اچھا آسان بھائی ہم مکمل تیار ہیں تھا دو کے فریش تھے کھلے ہیں الحمدللہ. وینے آ دیکھا میلے نہ کے ماحول ہے آج منڈی نہ ٹھیک ہے. کافی عرصے تو بعد وینے پایا پردیسی بھائیاں واسطے ریکا انہاں کو اپنے علاقے نا ماحول دیکھ لینے ہاں. باقی گلاں ہن تائیں ختم کرنے ہاں. پیارے ویور سب تو پہلے گھر تو باہر نکلے ہاں تو یہ ماحول سا کو دیکھن کن ملے جرا کہ تھا کوئی دکھ لینے پایا. اے دیکھ گنو ہلکا جہا وقت مزید اگے وینے ہاں تے مزید گپ شپ لینے ہاں تھا کو ماحول ہی دکھل تھا ٹھیک ہے جی. اے بھائی ٹریلے سارے نالوں کا اتنے لنگنے پین کوئی 5-6-7 کٹھے لنگ ہیں. اے جی دیکھو ماحول. اے بھائی پودے شودے چیک کرو لگے کھلے ہیں بھائی. درمیان وچ روڑ نے نویں لائے نے بوٹے. اے پیارے ویور مکڑوال چوک تے پہنچایا بھائی الحمدللہ. اے ماحول دیکھ گنو بھائی آج میلہ ہے تے اے ماحول ہے مکڑوال چوک نا کمر میں شانی ٹھیک ہے. اے دیکھو اے نواں تھانہ سامنے کھلا ہے. اے بھائی ماحول ہے مزید بھائی اگے وینے ہاں. السلام علیکم استاد جی. وعلیکم السلام ورحمۃ اللہ کیسے بچے نے وبرکاتہ. بتے آؤ؟ سر مساق بچے نے بتے ہیں دوائیاں بچے نے بتے ہیں چوہے والی جوں والی مکھی والی. اچھا اے وقت کنی درجن لایا نے مساق نا مساق درجن نہیں ہونا جناب کلو نے پائے نے حساب سے دینا پڑا. اچھا اچھا یہ پا دینے پہ 1200 روپے نا. 1200 روپے نا پا. اے مساق کتوں آنا ہے؟ اے سر مساق مکانے پہ پارا چنار چوں تیرا چوں دریا چو تیرا تیرا. اچھا تیرا اچھا پارا چنار. ٹھیک ٹھیک جی کم جی چنگا چل وے نے الحمدللہ جی اللہ کا شکر ہے. کیری جا نے آؤ؟ سر ضلع ٹوک تحصیل چانبا مقام رہش کھنڈا. اچھا یہ کیسے یہ پاسبان کاپی چوہا چپک جائے گا. چوہا چپک جائے گا وچ مطلب پھنس جائے گا. جی جی یہ کڑکی ہے نا چوہے کو کڑکی پکڑنے کے لیے ٹھیک ہے اسپیشل چیز بنائی ہے. ٹھیک ہے بھائی شکریہ. اے بھائی یہ چار پیانے پیارے ویوار اے دیکھو بھائی دیسی چار مزیدار. استاد سارے نال کھڑے ہیں. استاد جی کتوں آندا نے دیکھا ہے سرگودے نے امبنا چار ہے. ਅੰਬ ਨਿੰਬੂ ਮਿਰਚ ਗਾਜਰ ਦਾ ਅਚਾਰ ਇਹ ਘਰ ਦੇ ਵਿੱਚ ਬਣਾ ਕੇ ਲਿਆਦੇ ਆ ਸਾਫ ਸੁਥਰਾ ਆਪ. ਅੱਛਾ ਇਹਦੇ ਵਿੱਚੋਂ ਹਰ ਇੱਕ ਚੀਜ਼ ਆਪਣਾ ਖੁਦ ਤਿਆਰ ਕਟਾਈ ਕਰਕੇ ਮਸਾਲੇ ਲਾ ਕੇ ਤੇ ਤਿਆਰ ਕਰਕੇ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਆ ਅਸੀਂ. ਅੱਛਾ ਇਹ ਤੇ ਆਉਂਦੇ ਆ ਅਸੀਂ ਆਪਣਾ ਸਰਗੋਦੇ ਸਪੈਸ਼ਲ ਤਾਜ਼ਾ ਅਚਾਰ ਬਣਾ ਕੇ. ਅੱਛਾ ਰੇਟ ਕੀ ਹੈ? ਰੇਟ ਜੀ ਇਹ ਆਪਣਾ 100 ਰੁਪਏ ਪਾ 350 ਰੁਪਏ ਕਿਲੋ. ਅੱਛਾ ਦੇ ਛੜੀਦਾ ਕਿਲੋ. ٹھیک ہے اے بھائی چار رہ گئے نا. اچھا چار ہے یہ چاچے چائے کی تے چاچا کنے آئی زبردست ہے ماشاءاللہ. یہ بھائی چار دیکھے نا جے گرنے آونو بھائی اجے جی مسجد نے سامنے کھڑا ہے بھائی. یہ سبزی دیکھنے پر اتنی دیکھا تھا آ گئے ریٹ پوچھنے آئے نا استاداں کو دیکھو ساری ریٹ ہے. ٹماٹر 1.5 کلو 100 مسر 100 روپے 50 روپے کلو ٹنڈا 50 روپے کلو گاجر گوبھی 100 نے 4 کلو. اچھا ہر شے سستی ہے. سستی ہے. کھیرا 80 روپے کلو چوچا کھیرا چوچا چوچا کھیرا تے گاجر دیکھو گجریلا 300 اچھا گاجر کنجے 300 دی دھڑی دھڑی 300 حلوے لی 100 نے 3 کلو ہے. مچھلی گوبھی ہے مچھلی ویری گڈ. اس تو سونی گوبھی ملدی نہ میں تے کہنا نہ ملتی پورے کمر تے کونی ہے نا. اچھے پانی سبزیاں اچھے پانی. اچھا اچھے پانی ریٹ پورے 1200 لے ٹھیکیدار دے رہے نا 1200 سارا. ہاں ہاں اچھا لینا ہونا. اچھا جی. اے ہن پچھلے میلے تو ہر شے سستی ہے. پچھلے میلے تو سستی ہے کہ مہنگی ہے؟ سستی ہے. اگلے میلے تے ہور دے کے اپنا مال مامے نہ لانا پے. اچھا وات تو بہت اچھی گل ہے یار ماشاءاللہ. اے بھائی ماحول دیکھ نا بس ایک کا خیال رکھا ہے ترکلا تے جیباں والا کنچان بچ ہے. خیال رکھا ہے آپ ہوے اصیل ہوے لیکن ہوے نسلی. ویری گڈ. ہاں بس یہ خیال رکھا ہے. ٹھیک ہے جی بات. ٹھیک ہے جی السلام علیکم. وعلیکم السلام. اے بھائی آلو 200 روپے دے کر ریٹ پوچھنے ہاں.
ایک استاد جی دسائے کیا ریٹ ہے وصل 400 نہیں دھڑی اچھا تے آلو 250 نا ہاں اچھا دھڑی 250 نہیں تے کلو ہی 250 نا ہاں اچھا گزارا کرے تھی ہاں یہ بھائی دیکھو یہ آلو تے وسرانا یہ ریٹ ہے جی ہاں بھائی یہ بھائی فروٹ والی جا تے پہنچ آیا بھائی دیکھ ریٹ تھا کو دسینے کیلے مالٹے سیب وغیرہ وغیرہ استاد جی دیکھا کیا ریٹ ہے ہر شے نا امرود 120 اچھا ہاں سیب 280 اچھا اور کیلا یہ کیلا 140 تے او مالٹا پرلا 160 اے 130 تے امرود کنجے دسان ہے 120 اچھا اے بھائی ریٹ ہے آج ریٹ سستا ہے پچھلے میلے تو اچھا فرق بہت سارا ہے بھائی اے بھائی دیکھو 1122 والے دفتر نے سامنے کھلیا اے بھائی ریڈی لائی کھلا ہے تے آ کے گن سکنے انشاءاللہ گزارا تھی دی تھوڑے نال اے دیکھو بھائی دیکھو کنی درجوں نے 200 والا 150 نا یہ کتھوں ہے باغ سرگودا ٹھیک ہے جی اچھا مالٹا ہے بھائی یہ کہہ رہا ہے کنوں ہے کہ کہہ رہا اچھا اتے اوانی تے کھلونے نو کدی گئے ہن اچھا آمین اچھا ٹھیک ہے جی ہاں سب کچھ تو سوکا رکھے نا اللہ پاک اللہ خیر کرے سی یہ بھائی مزید کا ماحول دیکھنے ونجو بھائی یہ اڈی علی مسجد تے آتے ہیں سامنے بھائی یہ دیکھو اے بھائی ماحول چیک کرو اے بھائی غبارے وتے نڈرنے ٹھیک ہے بھائی منڈی نا ماحول ہے اے پیارے ویور آ گیا بھائی یہ تھوڑے سامنے پئی ہے مچھی دیکھا کیرے کیرے قسمانی یہ پوچھنے ہیں بھائی کولو کے ریٹ ہے دیکھو ساجد صاحب کتنی قسمانی رکھی پیا کے ریٹ ہے 4-5 قسمانی کیرے کیرے نا ہیں ریٹ اچھا دیکھو تھوڑے چھکے دسو دوبارہ ڈمرا سلور گلفام وڈا ڈمرا اچھا یہ بھائی بہت سارے قسمانی آپ بجی ویسو تو سا مزید ریٹ کے کتوں چاہ کے کتی تائیں یہ 500 تو 700 تک تھا کو مل ویسی بھائی یہ تازی تے فریش کتوں نے دریا تو فارم تو رلا ملا کام ہے یہ بھائی رلا ملا کام ہے مزید بھائی یہ دیکھنے پایا نالو پکنی پئیے کڑائی لگی پئی ہے بھائی یہ ہاں بالکل ماشاءاللہ واہ جی واہ کنے لائی پہ ہیں یہ دانا 50 روپے ہاں یہ بھائی سردیاں نہیں خوراک کھاؤ تے گرم تھی ونجو جوانی والا تھی ٹھیک ہے جی اے جی اساں اس ٹائم آ گیا مشہور کٹوا الکمال کٹوا جیرے کو کھینن کمر میں شانی نے اندر اقبال چاچا کھلا ہے بھائی یہ دیکھو تھا کو دیکھ لینے ہیں جی دیکھا چاچا دسائے کیسی ہونی ہے کٹوے نے باری کو دسا یہ کٹوا تیار ہے جی یہ تیار کھلا ہے ماشاءاللہ یہ دیکھو بھائی کٹوا پہلے تقریباً 6 بجے آنے تے شروع کینے آئے اتنے نال اچھا 6 بجے تیار تے کھلا ہے کتنے گھنٹے لگنے ہیں یہ 4 گھنٹے لگنے 4 گھنٹے اور یہ صوبت والا صوبت والا جی صوبت بنے نے ہونا اچھا یہ صوبت یہ دیکھو جی ماشاءاللہ مزدار ہونا ہے چاچا لونا ہے ماشاءاللہ ایک اور کھاؤ تو بہت اوئے ہوئے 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 ماشاءاللہ تے بیا کلیجی بھی ہونی ہے بیا کلیجی ہونی آرڈر دی تیار کرنے اچھا اے بھائی کلیجی ہے اے بھائی اچھا بنا دینا ہے یہ بھائی چاچا اقبال ہے بہت پرانا مطلب کاریگر ہے یہ آپ بنے نے وہاں چاچا کتنی سال نہ تھوڑے کان تجربہ ہے میں تو جی کمر سے 35 سال ٹھیک ہے 35 سال بھائی یہ دیکھو چوک تے میرا ہوٹل ہے اگے مکروال چوک تے ہونا آئی ہاں بھائی نویں تھانے نے اگے اوکا بالکل روڈ تے بھائی یہ تو آ کے چیک کر سکنے ہیں بھائی مشہور کٹوائے کمر میں شانی نے ٹھیک ہے جی
ये भाई कटवा देखो पेना पैसा चाहे देखो जी माशाल्लाह जबरदस्त कटवा है जी। ये देखो ये भाई ऐसा माशाल्लाह कलेजी खाने पाया बड़ी जबरदस्त है भाई। बाला मामा मशहूर भाई होटल है। ये देखो जी माशाल्लाह बहुत जबरदस्त देखा है भाई। कैसर भाई देखा किन्ने कलेजी जबरदस्त है मराना पे माशाल्लाह भाई बहुत जबरदस्त कलेजी है। ये देखो जी कटवे ना तो क्या रहका यार। ये जी बट्टी वाली रोटी तैयार थी नहीं पई है। ये भाई इकबाल चाचे ना होटल है थे भाई थाको है बट्टी वाली रोटी भी मिल वैसी ते कटवा कलेजी सोबत वगैरह सब कुछ। ये कारीगर हैं उस्ताद खलेन भाई बट्टी वाली रोटी लेने पाए। उस्ताद जी क्या हाल है थोड़ा? ये भाई रोटी तैयार थी नहीं पई है माशाल्लाह। मजीद भाई अगर तो शादी ते या कोई खत्म वगैरह होना है तो मतलब अगर पकवानी होवे तो इकबाल चाचे ना राब्ता करे सो इंशाल्लाह शादियां ते मतलब भाई रोटी भाजी शाजी मतलब पकवानी होवे तई पकेने कटवे वगैरह मतलब जैसे भी तैयार करवानी होने तो राब्ता करे सो भाई। ये रोटी तैयार थी नहीं पई थोड़े सामने भाई बट्टी वाली माशाल्लाह अल कमाल होटल है अल कमाल कटवा ठीक है। ये भाई चाचा इकबाल खला है। मजीद तो भाई अगर शादी वास्ते या ख़त्म वास्ते या कोई वैसे अगर पकवानी है रोटी या सालन कटवा वगैरह तो तुसां पकवा सकने आओ ठीक है जी। अस्सलाम वालेकुम। ए जी असां इस टाइम मौजूद हैं चाचे रोशन कोल बहुत मशहूर पुलाए भाई देखा पूछने के रेट है क्या चाचा जी देखा ये सारे वीवरों को दसाया देखा ने रेट के थे के हिसाब किताब है। चावल 800 रुपए किलो हलवा 400 रुपए किलो। चावल 800 रुपए किलो हलवा 400 रुपए किलो। हाँ जी जी तैयार करो तो कितना टाइम लागे ने जी ना को? ए जी किलो के लगे देना जी गोश हो जिने तैयार करने आ पेलो। अच्छा मतलब किलो के रात उठ के रात 3 उठ के पकावना पड़ा है बस 3 बजे उठ के ते पके 7 बजे पहुंच ही वेने आते। चाचा बहुत मशहूर है थारे के चकोरे पुला हां जी अल्लाह की मेहरबानी है गोश मोश सही बने आ तक नहीं विचे कोई ऐसी शायद तो ना सटेने आओ जेरी ते मतलब आवाम दीवानी थी वेनी है। अल्लाह का शुक्र है। अच्छा अच्छा हां चाचा जी जी आवाम दीवानी थी वेनी है कोई ऐसी शायद है विचे ये भाई गोश ही कमाल है जी माशाल्लाह। अच्छा गोश को सही लेने आओ जी सही बा मेरा काम। अच्छा अच्छा ये भाई ऐसे चौरन एक दफा तो चानो खासो लेकिन दूसरी दफा बात तो गोल के खासो भाई। ए भाई आसा हुन वापस वेने पाया घर टुर फिर के दे भाई मेले तो माहौल था को दिखला के दे को जरूर पसंद आयो सी प्यारे वीवार मेले तो टुर फिर के वापस आ गया घर अल्हम्दुलिल्लाह बहुत मजा आया था को माहौल अच्छा अच्छा जेरा दिखला सकने ऐसे आसा दिखलाया है। उम्मीद करें था को पसंद आयो सी था को बहुत मजा आयो सी जी। सारे नाल कैसर भाई कल है कैसर भाई था को किने लगे माहौल? बड़ा अच्छा माहौल लगा फिरे टुरे यहाँ। अच्छा मजा आए मेले थे फिरे हाँ बड़ा मजा आया। अच्छा मजीद भाई था को किने लगे कमेंट जरूर दसे सो परदेसी भाइयों तुसा भी खास तौर पे और मजीद हुन वीडियो को ताई खत्म करने वीडियो ने एंड करने इंशाल्लाह वत मिलता। ओके अल्लाह हाफिज। पाकिस्तान जिंदाबाद।